ڪيلا، هيء مٺا مٺا ڪيلا وٺي آيو آهيان پنهنجي مائي لاء ڪيلا. کائي پوء چرائيندي منهنجا سهڻا سهڻا ڪيلا. هيڙي هي منهنجي مائي. ويٺي رهي ويٺي رهي منهنجي سهڻي مائي. اڄ ته ڏاڍو خوش ٿيندي زندگي ۾ پهريون دفعو ڪيلا وٺي آيو آهيان. ٽين ٽين. السلام عليڪم. وعليڪم السلام اڄ ته وڏو خوش لڳو پيو آهين ڇا ٿي ويو آ؟ خوش ته آهيان نه. لاٽري لڳي آ ڇا؟ نه نه ڪيلا وٺي آيو آهيان پنهنجي سهڻي لاء روز روز چوندي آهين نه تون گهر ايندو آهين ائين سڃو ٺلهو ٿو اچين اڄ وٺي آيو آهيان ڪيلا کاء عيش ڪر. شڪر صدقو ڪو وڃان اڄ ته منهنجي لاء صفا ڪٿان سج نڪتو آ. ها سائين ڀڀ ڀرجندو ته پوء صدقو ويندو، ڀڀ خالي هوندو ته پوء چوندو هاڻي يا هتي قرآن پڄي. ائين ته هونئن ٿيندو آ نه ظاهر آ پيٽ ۾ ڪجهه ويندو ته تيئن ئي پوء سٺا لفظ نڪرندا. هاڻو ڪجهه کارائيندين ڪونه رکي ماني ئي ڪونه نصيب ٿيندي پوء ته رڙيون ئي نڪرنديون نه ائين ڪر نه هر دفعي ڪر ته پوء ٽينشن نه ڪر تنهنجي لاء ڊيلي فروٽ ايندا آهن ڊيلي. اڇا ها. ماشاءالله ماشاءالله پوء کائون ڇلين ها ڇلين نه هتي کائون نه ڪرين نه ڪلٽي. پليٽ کڻي اچون. پليٽ کڻي ايندين؟ ٿورو ڪٽي سٺو ڪري کائون نه مست ڪو فروٽ نظر آيو آ اچ ائين ڪراچي کان آيا آهيون ڪجهه ورتو اٿئون. هل صحيح آ ائين ئي کائون هرڀرو تون ڪيلي وري ان ۾ ڪٽيندي ڪيئن پليٽ ۾. ٿورو پليٽ ۾ وجهون پر اکين کي ڏسڻ ۾ ايندو نه اهو ڀلي شي لڳندي آ چريا ائين ئي. هل کڻي آ تون پليٽ کڻي آ ته مان هٿ منهن ڌوئي اچان. ها صحيح آ. کڻي آ پليٽ. هي عينڪ ته رکان متان ڀڄي پئي. کڻي آ پليٽ مان هٿ منهن ڌوئي اچان. ها جلدي اچڻ جي ڪر آئون کڻي ٿي اچان. اڙي هي کٽ ته ڳوٺ ئي پئي آ. اڙي هي ڪيلا. واه مٺا مٺا ڪيلا. هي زندگي ۾ مون اڄ ڏٺا آهن. مٺا آهن کٽا آهن کائي ڏسان. واه واه ها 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 ها. واه ڪيلا واه توکي ڀاڳ وارا کائيندا. هي ڇا ڪيئي ابا؟ ابا کٽ تي پيا مان ڏٺم. کٽ تي پيا ڪيئن هيا ابا؟ هي ڪيلا مان ئي پنهنجي لاء وٺي آيو هوس ابا زندگي ۾ پهريون دفعو ابا. ڪا شيء نصيب هن گهر ۾ مون کي نه ٿيندي. اهو هڪڙي پهريون دفعو ڪا شيء وٺي آئين اهو به توهارو پيء بکيو کائي ويو. وڃ کائو کپي ئي ڪونه ٿو مون کي ڪجهه به. ڪجهه نصيب کائڻ ڏيندو مون کي يا جيئڻ ڏيندو ڪونه ڏيندو مون کي اهو ٻڌايو. توکي ته چوان پيو کاء ائين جان ڇڏاء جان ڇڏاء تون سائين پليٽ کڻي تون وري هاڻي ڪراچي واري ٿي پئي ته مان پليٽ کان سوا نه کائيندس. هاڻي ابو تباهه ڪري ابا ڪهڙو ڪئي ابا ٿورو اڄ ته کلي مون سان ڳالهايو هئس ابا. بابا اهي پيا اٿئي نه مان هڙ ته ڪونه کائي ويس. هاڻي اهي به کائي ڇڏ مون کي ڪونه ٿا کپن مون بس ڪئي. ڀيڻا ڪا شيء ته مون کي کائڻ ڏيو نه ڪو ڪجهه کاڌو سنئون سڌو ٿا ڏيو نه ڇا؟ هي ڪيلا رڳو وٺي آء اهي به تنهنجي پيء کان برداشت ڪونه ٿيا ظاهر آ گهر هڪڙو آهي بابا ظاهر آ ڪير وٺي آيو هوندو رکيو هوندئي نه پڇ ته سهي مئن ڪا ويٺا آهن گهر ۾. بابا مون کي ڪهڙي خبر کٽ تي پيا ته مون کڻي کاڌا. کٽ تي معنيٰ ڪجهه به پيو هوندو تون کائي ويندين. زهر پيو هوندو پڇ ئي نه ڪندين ته ڀائي ڪنهن جو زهر پيو آ کائي ڇڏيندين ڀا. نه زهر کائڻ لاء. چئو مون کي ولي تي ڪم سي ڪم ايترو انتظار ته ڪر نه ڀا. اڙي بابا ڇڏيا مين. انتظار ته ڪر نه ڀا تون بيعزتي ڇو ٿو ڪرين ڀائي جي هٿان منهنجي. آئون هاڻ ويهان ئي ڪونه ٿي آئون وڃان ئي ٿي هلي توهان مون کي ڪجهه کائڻ ڪونه ڏيندؤ بس. تون به هيڏي ڦاڏي ڪيلي جي لاء ڇو ٿي روئين. ها پوء ڇا جي لاء روئان هتي ڪجهه نصيب ڪونهي انهي جي لاء ئي روئندس ٻيو ڇا لاء روئان. وٺي ٿا اچون گهڻا پيا آهن ڀا. بابا اهي ٻه داڻا اٿئي. اهي ٻه داڻا بابا مين کي کارائي ڇڏ آئون ڪونه ٿي کاوان. هڙ ها تکو تکو آخر ها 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 آخر ها هڙ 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 لاڳي تو مان تو ڦاڙ کي ڀليا ته وري وري ٻيا وٺي ٿو اچان زندگي زهر ڪري ڇڏي ابا ها هي به هڙ ٽيم ۾ ها ها هڙ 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 کا کا مل تو مون کي مل ڪران بيستي مائي جي هٿان ابا اڄ زندگي ۾ پهريون دفعو ته ڪيلا وٺي آيو. اهو به کائي اهو نه چئي ته مان مائي ٿي. تون رو نه، تنهنجي لاء وٺي ٿو اچان. ڇا ٿيو اٿئي؟ ڇو مون کي تان ڇتو ڪيو آهي گهر ۾؟ ڪجهه ته کائڻ مون کي ڏيندو يا ڪجهه به ڪونه ڇڏيندو. ڀلا زهر هاڻي ڏيو آئون کائي ٿي ڇڏيان. زهر به هاڻي توکي اهو به ابا کائي ويندي. تون هاڻي رو نه ته چپ ڪر ته مان وڃان ٿو ڪيلا وٺڻ. پري ٿي دادا مون کي ويهڻ ڏي. پاڻ مليا پيا آهيو. تو چيو هوندو بابا کي کائي ڇڏ بابا. ابي کي مان چيو مان. وٺي بابي لاء آيو آهين منهنجي لاء ڪونه وٺي آيو آهين. چئو نه تنهنجي لاء ڪونه آندا هئا. سڀ تڏهن کارائي ڇڏيو هن ٻه بچايا اهي به کارائي ڇڏيئي. ڏي سو روپيو ڏي ڪيلا وٺي چل. روئيندي رات ماتم ڪندي سڄي رات رڙيون ڪندي. ڏي. پوء انهي کان مان نه کڻان ته ڀلو هو نه. ڀڄ تو آهي ڪلم تان ائين ٻڪري وانگر ڇتو ٿي پئين ڇو؟ انتظار ته ڪرين ها نه ابا. هي کليا ته مون وٽ ڪونهن. کليا ته مون وٽ ڪونهن. ٿيلهين ۾ ٻڌو پيو هڻين ته پٽ ۽ نونهن نه کڻي وڃن پئسا. توبه. ماشاءالله ڏس ڪيڏا مال پيا اٿن بک ماري ڇڏيو آ پوڙهي تنهنجي بک مال رکيو ويٺو اٿئي جيب ۾ وڃي ڏسي ته ڪٿي پوريا هوندئي پئسا بابا چوري ته ڪونه هڪڙي کي معنيٰ اڌار وٺم نه ته رات ڀاڄي ڀاڄي گهرائينداسين. ڀاڄي وارا وري هيڏانهن ڏي. هلي ته وٺي چڙ ڪيلا هيڏانهن ڏي. ڪيلا 500 ڀئي هي ڪيلا ڇو کاڌئي ڏنڊ ۾ ويا ڇڏ تون چريو ٿيو آهين ڇا ڪيلا ته پوء به وٺي بابا پوء 100 روپيا 100 روپيا جهليو نه. پڇئي پڇئي. هي ڇيلي کي ڏي ڇوڏا. ها هي ڇيلي کي ٿي ڏيان، هي تون کڻ پنهنجي لاء وڃي اڄ رات جو ڏاڍو ڪڙهائي ٺاهرائي اچ ته کائون ٿا اسان به. ڪاڻ ڄاڻو پنهنجو ڪم ڄاڻي، ڪڙهائي ته ماء جي هوٽل تي کوائيندا هئا. منهنجي لاء وٺي اچجئين نه ته هتان گهر ۾ گهڙندين نه ٽنگون ٻئي ڀڳل هوندئي. وٺي ها وٺي اچ. مئل ڪڪڙ واري ڪڙهائي تنهنجي لاء وٺي اچان. جيڪي مئل اڇلائيندا آهن نه اهي ڪڙهايون ها کائيندا آهن. پوء پهرين توکي کارائيندس تون کائجان پوء آئون کائيندس. سڄي زندگي مئل ڪڪڙ مئل ٻڪرا مان اهي به کاڌا. مان هلان ٿو کيتان ۾ پاڻ پونديو. هي کلو به تون کائي ڇڏ. ٻڪرو تون ٽئين تون کائي ڇڏ نه کلو ٻڪرن کي ڇو ڏيان. هلو او ڪاموري ڇيلي موهن ڙي ٻڪري ڇا ٿيو اٿئي دماغ خراب نه ڪر.